Land and flood emergency monitoring cell پاران درياهن ۽ بيراجن ۾ پاڻي وهڪرن جا انگ اکر جاري ڪيا ويا آهن. تازن انگن اکرن موجب ٽمهي بيراج وٽ پاڻي سطح ۾ 1,12,576 ڪيوسڪ واڌ رڪارڊ ڪئي وئي. اطلاعات کاتي موجب ٽمهي بيراج وٽ پاڻي آمد ۽ ڇوڙ 4,88,169 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. اطلاعات کاتي جو چوڻ آهي ته پنچ ند بيراج وٽ 3,45,047 ڪيوسڪ پاڻي وهڪرو رڪارڊ ڪيو ويو آهي. ان کان علاوه ڪدو بيراج وٽ مٿان وهڪرو 3,66,151 ڪيوسڪ ۽ هيٺائون وهڪرو 3,28,487 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. سکر بيراج جو مٿائون وهڪرو 3,29,990 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو، جڏهن ته سکر بيراج جو هيٺائون وهڪرو 2,81,985 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. اهم خبر ناز اوهان سان شيئر ڪيون پيا، هوڏانهن ڪوٽڙي بيراج وٽ مٿائون وهڪرو 2,45,452 ۽ ڪوٽڙي بيراج وٽ هيٺائون وهڪرو 2,26,497 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي.